ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير۔ و درور ہمایانی کہ خرچ کننت وتی مالاں پہ لوٹگا اللہ ءِ رضا ءَ و پہ وتی دل ءِ وشیا، چو ہما باگا انت کہ برزگا انت۔ آ یک ترندیں ہوریا گپت، آئیا دات وتی ثمرا دو سری۔ اگاں نہ گپت ہورا، پدا ہم شبنم آئیا بس انت۔ و اللہ ہرچی کہ شما کنیت، آئیا جوان گندوکیں۔ بزاں خرچ کنگ ءِ وہدا آئیا اے یقین بہ بی کہ اللہ پاک الما منا ایشی مزا دنت و آ ایشیا پہ وشدلی خرچ کن۔ وابل سکیں ترندیں ہورا گوشنت و طل کسانیں و سبکیں ہورا گوشنت۔ چہ اے درور ءِ مثال ءِ بیان کنگ ءِ لوٹ ہمش انت کہ پہ ثواب ءِ نیتا اللہ ءِ راہا خرچ کنوک ءِ واسطہ سک باز و بے حساب مز و اجر ہست۔ أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون۔ آیا لوٹیت دل چہ شما یکے ءَ کہ ببیت آئیا باگیں مچانی و ہنگورانی، برمبنت چہ آئی ءِ چیرا جو و پہ آئیا ببیت آ باگ ءِ تہا ہرچ وڑیں نیوگ و آ پیریا گپت، ہمے حالتا کہ آئی ءَ چک ہست نزوریں، نی گپت آ باگ لڈیا کہ آئی تہا آس ہست ات، نی آ ستک۔ ہمے وڑا گیشینیت اللہ پہ شما وتی آیاتاں تاکہ شما فکر بکنئے۔ بزاں ہما مردم کہ یک برے پہ اخلاص صدقہ و خیرات کن، بلے رندا احسان لڈی یا مردماں تکلیف داں یا دگہ ہنچیں کارے کنت، آئی ءِ اے صدقہ و خیرات پہک برباد بیت و رو۔ ایشی درور ہمے باگ ءِ واہند ءِ درورا ایں۔ ہنچو کہ اے پیمیں واہند ءِ باگ، ہدابند ءِ باگ کہ آ آبادیں باگے بہ بی و پدا آئی ءِ پیری ءِ امید بہ بی، ہمے حالتا کہ آئی چک کسان و کمزوراں، آئی ءِ باگ اناگتا اچانکا نیست و نابود بہ بی، آ چون پریشان بی و چونیں گرانیں حالے تہا کہ اے پیمیں مردم ءِ حال چہ اشیا ہم گندہ تر بی۔ يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد۔ او ایمانداراں! خرچ بکنیت چہ پاکیں چیزاں چہ وتی کٹتگیناں و چہ ہما چیزاں کہ ما در کتگنت پہ شما چہ زمینا، و نیتا مدارت پہ خرابیں چیزا کہ ہمایا خرچ بکنیت کہ شما وت آئی زیروک نہ ئے، ابید چہ ہما وہدا کہ چماں مچ بکنے و بزیرتے۔ و جوان بزانت کہ اللہ ہچ حاجت نیست و توصیفانی واجہ انت۔ مقصد ہمش انت کہ اللہ ءِ راہا وہدے کہ مردم خرچ کنت، گڑا سلیں و بیکاریں چیز خرچ مکن، بلکیں جوانتریں چیز خرچ بکن۔ فرمان انت، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما پہ نیکیا سر نہ بئے تا ہما وہدا کہ چہ وتی دوستیں چیزاں خرچ بکنئے۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کت، چہ شما ہچ مردم مؤمن بیت نہ کنت تا ہما وہدا کہ آ پہ وتی براتا دوست بداریت ہما چیزا کہ پہ وتا دوست داری۔ صحیح بخاری۔ الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم۔ شیطان شمارا وعدہ دنت تنگی ءِ و شمارا حکما دنت بے غیرتی ءِ، و اللہ شمارا وعدہ دنت وتی بخشش ءِ و مہربانی ءِ، و اللہ مزنیں درکشائے و جوانیں زانتکارے۔ بزاں شیطان شمئے دلا ہمے ہبرا دور دنت کہ پہ خرچ کنگا شما وار بے۔ اے دھوکہ ءِ تہا میائیت، پرچا کہ خرچ کنوکیں مال ءِ تہا اللہ پاک برکت مان کن و آئیا گیشتر دنت، آخرت ءِ ثواب وتی جاگہا ایراں۔ يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب۔ دنت دانائی ہر کسا کہ بلوٹیت۔ ہر کس کہ دانائی دیگ بیت، گڑا بزاں آ باز جوانی دیگ بیت۔ و سوج و پنت نگرنت ابید چہ عاقلاں۔ چہ حکمت ءَ فائدہ مندیں علم و زانت و ہما تچکیں عقل و شون و ہما جوانیں صفت مراد انت کہ آ مردما گوں اللہ ءَ نزیک کننت۔ وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار۔ و ہرچی کہ شما خیرات بکنت، کجام خیرات کنگے یا مرادے منت، کجام مرادے، نی بے شک اللہ آئیا زانت و ظالماں ہچ کمکارے نیست۔ نذر ہما قول و قرارا گوشنت کہ آئیا گوں اللہ کنت کہ اگاں منی فلان کار ببی، گڑا من اللہ ءِ راہا چو خرچ کناں۔ اے پیمیں نذر ءِ پورہ کنگ المی انت۔ اگاں ناجائزیں کارے واسطہ نذر منگ ببی، گڑا پورہ کنگ مبی۔ نذر ہوں چو آدگہ عبادتانی پیما یک عبادتے۔ پمشا بید اللہ ءَ دگرے ناما نذر منگ، بزاں آئی عبادت کنگیں و اے شرکے۔ وَإِن تُبْدُوا الصَّدَقَاتِ فَنِعِمَّا هِيَ وَإِن تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ فَهُوَ خَيْرٌ لَكُمْ وَيُكَفِّرُ عَنكُم مِّن سَيِّئَاتِكُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ اگاں دیم پہ دیما بدیت خیراتاں، گڑا اے باز جوان انت۔ و اگاں چیرش بدیت و محتاجانش بدیت، گڑا اے وشتر انت۔ و دیر کنت چہ شما شمئے گناہاں، و اللہ چہ شمئے کاراں جوان باخبر انت۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ چیرکائی خیرات کنگ ءِ ثواب مستر انت۔ حدیث ءَ ہست کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت، ہپت وڑیں مردم اللہ قیامت روچا وتی عرش ءِ ساہگ ءَ جاگہ دنت کہ آ روچا دگہ ساہگ نہ بی۔ چہ آیاں یکے ہما انت کہ آئی ءِ راستیں دست خرچ بکن، ہمے وڑا کہ آئی چپیں دست سہی مہ بی۔ صحیح مسلم۔ مقصد ہمش انت کہ چیرکائی خرچ بکن کہ کس سہی مہ بی، بلے اگاں مردمانی شوق دیگ ءِ واسطہ ظاہرا خرچ کنگ بہ بی، گڑا اے ہم باز جوانیں چیزے۔